واجہ عطا اللہ، تو مارا طبلہ ءِ بابت ءَ بوش کہ طبلہ ءِ بابت ءَ تو چنکہ زانے کہ طبلہ بلوچ راج ءِ کرا بزاں کدی اتکگ ءُ چون کہ استیں بلوچ ایشی ءِ بہر انت طبلہ ءِ، او طبلہ ءِ چکہ داترایاں، او طبلہ کہ استیں گوں سازا چہ پیم ہور بی، او تو طبلہ ءِ جنگ ہم مشت تو زانے، او طبلہ ءِ ہم سازی ئے، او طبلہ ءِ داترا چی کساں؟ طبلہ ءِ داترا کہ استیں مارا بوش گوں۔ او شی وڑ ءُ ڈولاں جنگ ئیگاں۔ پرچا واجہ اے طبلہ، اے ساز، یعنی درستیں ساز تمامیں۔ ہر یکے تو بگوشے، ایشی انگا ما آسر نہ کتگ۔ او انگا ما سر نہ ہاں گوشی پہ وشی ءَ، یعنی ہر یکے گوشی من کوششاں کہ ما انگا وشتر بجیں۔ جنت۔ جنوک جناں واجہ، بلے انگا گوشی ما وشتر بکیں۔ بنجو والا جست کنے، بنجو والا گوشی ما انگا ما وشتر بجیں۔ طبلہ والا تو گوشے، انگا طبلہ والا گوشی ما انگا وشتر بجیں۔ چہ واسطہ ہمے کہ ہر ساز ءَ طبلہ کہ منی تامدار بی، وشتر بی، اودا میچ دنت۔ او گون ایں، گوں راہاں ایں، تو واجہ در نہ ایں، درا نہ ایں، ڈنا نہ ایں۔ او طبلہ واجہ وڑ وڑیں است۔ او مئے بلوچی ٹیکا کوپگو، او کیریا، بازیں سازے تو واجہ ٹیکا میکا باز است۔ یکیں ٹیکا بلکہ سے جاگہ، چار جاگہ لگی۔ خیرو بلکہ مثال چار پنچ جاگہ لگی۔ کوپگو بلکہ باز جاگہ لگی۔ او یکیں کوپگو بلا زانتکاریں مردم وڑ وڑ جننتے۔ انچو تو بگوشے کہ تو من جنی، من جنوکیاں، بلے ہمیشی انگا من گوشی من وشتر بجیں، انگا من وشتر بکیں۔ وشی ءِ خوبی ءَ چی انگا تو جست بکنے گوشی ما تنٹا آسرا سر نہ ایں۔ پرچا کہ اے ہمے انچیں چیزاں، انچیں ساز و زیمراں وشتر کنے، تامدارتر بی، وشتر بی۔ او ہمے حسابا تو واجہ ما جنگاں طبلہ ہم جتگ، او طبلہ ہم جتگ، بلے انگتا تو واجہ پہ من نسبتا ما انگتا طبلہ آسرا سر نہ آں۔ او پرچا کہ من گوشی وشتر من بجی انگتا، انگتا چہ وشتر من بجی۔ چمی واسطہ استیں طبلہ من دیریں۔ نوں پدا ہم کہ تو ڈال چار کتا، نوں بنجوا میں استعمال کنگا ہاں۔ بنجوا تمبورگی مثال ہمیشہ میں استعمال کنگا ہاں۔ تو وقت و زمانگاں تو واجہ مارا ہوش کن، ہما بری اوست غلامی بوتا، پکی جتا، سرنائے جتا گو، آیا کستیں، ہمے سرنائے سرا کستیں، مئے پلو، ہمے دیوان بوتگاں، مٹکا بوتا تو واجہ، مٹکا بوتا، آ دور نوں شت، مٹکائے گو، پکے آ دور شت۔ پدا دور آتک کتت یا ڈولی یا ٹیمبوکی، یا ڈولی یا ٹیمبوک بوتگاں۔ ڈول و ٹیمبوک بوتگاں سوراں، گڑا ہمے لوٹائینتگاں۔ او سوراں ہمے لوٹائینتگ، ڈول و ٹیمبوک لوٹائینتگاں۔ پدا چار شپا، پنچ شپا محفل بوتا، ڈانس بوتا، ناچ بوتا۔ اشانی وجہ وقت ہستیں جاگہ جاگہ انگا ہست، بلے زیادہ نوں اشاں استعمال کنگا نہ ہاں۔ نوں پہ ہما طبلہ ءَ در اتک۔ او طبلہ ءَ باز وجہ بنجوئیں، کنجرین، نوں بازیں اوزاری در اتک، بازیں ساز و زیمری در اتک۔ اے نوں کم کم کا کوہنیں چیز گار بوان ءَ، ایراں جاگہ جاگہ ایراں، بلے کوہنیں چیز نوں گار بوان ءَ۔ ہمے نوکیں نسل ءَ، نوکیں زمانگ ءَ مثل ہما چیز ظاہر بوگا ہاں۔ واجہ عطا اللہ کہ استیں، تو مارا اے بوش واجہ عطا اللہ شریں، ڈول ءِ، طبلہ ءِ کہ استیں سیادی گوں ایدگہ میوزکاں چی ایں؟ چوش کہ تمبورگ ءِ گوں بے سرود ءَ نہ بی، یا کہ استیں بازیں چین دگہ کہ ایشی سازاں دومی سازا گوں ہوار باں گڑا تامدار و مزہ باں۔ اے کہ استیں گوں ایدگہ میوزک ءَ چون ہور بی، یعنی چے حساب ءَ، مطلب سرود ءَ یک پیچے، تمبورگ ءَ ہم یک پیچے دینت گوں۔ او کہ استیں آیا ای طبلہ چکا پیچا تک ءَ روتیں؟ او کہ استیں طبلہ انچو پیچ ہستیں گوں، انچو کہ سرود ءَ پیچ ہستیں، یعنی کال یا بینجو انچو کال ہستیں، شی ہستیں گوں۔ اے، ہاں، طبلہ پیچ ہست۔ طبلہ پیچ ہستیں، نٹاں طبلہ نا۔ طبلہ نٹاں کہ تو ہما ساز مطابق چاریت۔ بینجو کجا سازیں، آ طبلہ والا وتی ہمینچو نٹاں ٹیٹ کن۔ نٹانی ہمینچو ٹیٹ کن۔ کوان طریقہ ہما ساز مطابق سر بی بی۔ طبلہ و سک برز رو۔ طبلہ ہمچو برز رو کہ ٹیمبک بی، ٹیمبک ہمشی کہ آواز سک برزیں۔ انو ما وتی مطابق ءَ کن بینجو ءَ گا، گڑا سراکے اوشتی، برزی ءَ تو برز رو، طبلہ برز رو، سک باز برز رو۔ او۔ بلے طبلہ ہمشیں کہ اچ وڑا وجہ سی بینجو، سرود ءَ، تمبورگ ءَ، تمبور ءَ بغیر سرود ءَ نہ بی، سرود بغیر تمبورگ ءَ نہ بی۔ نو اے بینجو بغیر طبلہ نہ بی۔ طبلہ کر چلی، طبلہ بینجو، سرود ءَ و تمبورگ ءَ کسیں یا حسابا مثلا ساز و زیمل بکناں، طبلہ ہور بیت گوں میچ داں۔ او۔ بلے سرود ءَ بغیر تمبورگ ءَ نہ بی۔ جنگ بی، اچھا سازے، بلے بغیر تمبورگ ءَ تامدار نہ بی۔ بینجو بغیر طبلہ تامدار نہ بی۔ طبلہ و انچو تو انچو برز کنے برز رو۔ طبلہ و نٹ سرا، نٹان تو انچو پیچ بدے، یہ کسیں چمڑائی ترند بی، ٹیمبک بی۔ ٹیمبک مقصد ہمیش کہ یعنی آواز بارگیں، آواز بارگیں میچ نہ داں۔ او ساز وجہ ہر چیز برز بی، ہر چیز، ہر ساز تو بوشے برز رو۔ او۔ واجہ عطا اللہ شریں، مئے دمگاں وہداں کہ استیں گیشتر کنزگ جتگ ء، کنزگ۔ ای کنزگ ء حساب کتاب چون ایں؟ اے گوں سازا دپ وارتیں یا کہ استیں کمیں حسابا کہ استیں آ روت گوں، یا ہمے رنگا طبلہ ایں، ہمے رنگا ہم آ کہ استیں روت گوں۔ طبلہ چوش کہ تو شے برز رو، ای ٹیمبوک چے کنزگ کہ استیں برز رو، یا ایشی حساب کتاب چون ایں؟ بلے واجہ کنزگ زانے، کنزگ ء کستیں حساب دگرے۔ کنزگ ء حساب تئی ہما لیوائیں۔ انچو کہ ڈولو ٹیمبکاں گندے، ڈولو ٹیمبکے مطابق آئیں کنزگ، ڈولو ٹیمبکے حساب آئیں۔ پچا یہ یا دپے، یا کسیں دپے نیمگا کستیں استعمال کناں۔ او آ وڑا یا چی نہ لگی، چپ گونائیں گوں سرے یا دپے۔ آ کستیں آیا دگہ آواز، دگہ سر نہیں، سر نہیں آیا، آیا یکیں سریں۔ بلے جنگا نوں ہما استادیں مردما کارداری کہ آیا کوان طریقہ بجنت تو کوان طریقہ آیا برز و نبی۔ ہما مطابقا کہ ہمے آوازیں، بس ہما آوازیں آئیے۔ نوں آواز بدل کنگ من وتی دستاں کہ من کوان طریقہ بجنیں یا آواز بدل بی بی۔ او۔ پچکا یہ نٹ بلٹ پنڈے کنزگے یا دپے۔ او۔ آئی گانا پدا ہما کنزگے مطابق گانا بہ بنت، چو کہ مثلا لیوائیں، او باغ بلبل منی شو گوں منا زاریں، او دگہ مثلا انچیں گانا ہمو شپو کائے منی دلبر من ترا چاراں، اے گانا ہاں گیپت، او آ وڑیں نہ کہ مثلا دگہ وڑیں آ راگ و آ مثلا نورکان گانا ہاں، انچیں ہستیں گی، نازک بریں گانا ہاں گی، بلے دگہ سریں گانا ہاں اتک نہ کن۔ او۔ اچھا، اتک نہ کن کہ یک دستے آئیے، یکیں دوئیں دست، بلے یکیں دپا ہاں آئیے۔ ہمے حسابا، منی مطابقا تو واجہ براتے۔ عطا اللہ گوشنت کہ کیچ زہیری طرز گشندہ و کستیں سازندہانی بنجاہیں کیچ و بلوچستان ءِ دراہیں موسیقی ءِ تہر و کستیں زہیریگ ءِ گوشگ ءِ وڑ و پیم و زہیریگ و گشندہی درست دراہیں دمگ ءِ، یعنی گشندہی ترا کیچ ءَ نظرا کئے، بلے کیچ ءِ گشندہی ترا دگہ جاہ نظرا نہ ئے۔ واجہ عطا اللہ حتماً کیچ گشندہی ءِ بنزیں و شما ہم کیچ ءَ نشتگے۔ آیا شما وتی کستیں اودا کیچ ءَ شما گوں وتی دور ءَ کجام کجام سازی و کجام کجام کوہنیں گشندہاں گوں شمئے کستیں ملاقات بیتا یا شما دیتگاں؟ بلے واجہ، وشیں گپے تو جاہ دا، دل ءِ تہار سرتاں پورا۔ کیچ واجہ، کیچی بزاں وقت زمانگاں۔ تا ما سر چست کتا، مئے دورا، مئے سر من چست کتا، واجہ کیچ ءِ گشندہ کار بوتا۔ تئی خیرک، خلیل، امیر، سبزل، او ہمے بوتگ، امیر، ہمے بوتگ گشندہ کار۔ مئے تربت ڈسٹرکٹ ءِ، او تربت بیلٹ ءِ ڈسٹرکٹ ءِ ہمے بوتگ گشندہ کار و سازندہ۔ ہم اے بلیدہ، ملیدہاں، اینگور، آنگو، اے کش و کراں دگہ گلوکار نہ بوتا۔ او گڑا تئی یک گلوکار رندا پدا اتکا، نعیم پنجگوری۔ نعیم پنجگوری گڑا گوں سبزلا، سبزل سامگی ہور بوتا، گانا جتگی۔ دوبارہ ہمے تربت ءِ توکا کستیں، گڑا اشانی کلب ملب بوتگاں، اشانی سازندہ بوتگاں، ساز و زیمر بوتگاں، ہمے تربت بوتا۔ اشان کلباں کیسٹے کتا، گڑا ہمے تربت بوتا۔ اے دور پدا گوست شت، اشانی کستیں ہما دور، ہما چیں سیزن شت۔ نوں پدا عارف او تئی عارف آباد، پدا نورکان۔ آ دگہ گشندہ کار وقت و زمانگاں، اے نور محمد نورل کستیں، ایشی ءَ چو منی وڑا دبئی ءِ توکا ہمدا بوتا گو ادا اودا، ادا اودا۔ پدا کستیں مرد دیما شتا، مرد دیما شتا، پدا ہمشی شتا ملکا وتیگا، ملکا اودا نوں پدا ساز و زیمل بوتا، کراچی توکا کلبیں۔ نوں کستیں، نوں گلوکار نوں سک باز اتکا۔ او اے تئی نصیر پسنی والا ہم کیسٹ کنگا تربتا اتکا، کیسٹ کنگا تربتا اتکا وقت و زمانگاں بلے۔ او اے نورکان تربتا میوزک سینٹر ءَ کستیں، یہ کلب ملب بوتگاں، ہمدا کلب شیں کیسٹ پر کتگاں۔ او چہ پاد واجہ سبزل سامگی بوتا، سبزل سامگی ہم بوتا، ہمدا، ہمے تربت توکا بوتا، کلب ملبی بوتا۔ نوں با دنیا مشین با۔ ڈوکے لیٹیں گلوکاری درکے، ڈوکے لیٹیں دگہ بنجوالی درکے۔ انوں سازندہ گشندہ کار، انوں گلوکار گشندہ کار باز۔ شریں واجہ عطا اللہ، بلوچی ءِ گشندہ کہ تو گوشے کہ انوں باز انت، سازندہ باز انت، او تئی ہیالاں چہ ایشاں چہ بلوچی زیمار، بلوچی گشندہی دیمروی کنگ ءَ؟ پرچا کہ چوش کہ من ترا درورے دیں، پیش زمانگا پہلوانانی نقل کتگ و سوت دیما آورتہ و ہما طرز زرتگ انت و سوت جتا۔ سبزل بیتا یا کہ استیں ایدگہ شاکر زامرانی بیتا یا کہ استیں دگہ سوتی بیتگاں۔ بلے کہ استیں تو واجہ ہنیگیں کہ استیں اے گشندہ و سازندہ آں تو کجام وڑا گندے؟ یاراں چہ اشانی اے کاروباراں یا کہ استیں تو بلوچی گشندہی ءَ دیما روگا گندے یا نہ پشتا روگا ایں؟ تو اے بابت ءَ چے گوشے؟ تو اے واجہ براتے بچا، آ کہ شر بوتا، شریں، شریں گار نہ بیت۔ شری ءِ نام ءَ ہر کس گیپت، بلے ہرابیں نام ءَ تو واجہ نہ گراں۔ ہر کس ءَ جست کنے گوشی ہراب بوتا نا۔ انوں واجہ مئے وقت و زمانگاں چہ مئے ہوشا پیسر بلے ما چو اشکتا تئی دپا، آئی دپا سالمی بوتا۔ او شاعری بوتا، تنتا یہ ناما گراں۔ رمی بوتا، تنتا یہ ناما گراں۔ او اللہ جاگہ جنت نصیب بکن۔ مئے رسول لوک سرودی زنگ شاہی۔ تنگتا وجہ ناما گراں۔ تنگتا۔ بلے انوگیں پڑ ءِ توکا کہ ہر یکے پیداک ایں، ہر یکے مثلا ساز و زیملاں کسیں جنان ایں، منگیشان ایں، کپان ایں، بلے آ گوشی ما منزل ءَ سر بہ بیں، بلے ایشانی نام توار نے، ایشانی نام توار نے، پرچا کہ ایشانی الفاظ، ایشانی ہما میوزک، انو ہر یکے مثلا بکٹیت، آئی نام ءَ کدا کس نگی۔ او ہر یک جست بکنے، پچا نگوشی مثلا آ شر، نگوشی ما شر۔ بلے وتی نسبت ءَ شر ایں، نہ کہ وقتیگیں وڑا۔ وقتیگیں وڑا وجہ انوگیں نسل ءِ شاعر و سوت والا کت نہ کناں۔ او وقتیگیں وڑا کت نہ کناں۔ باز مردم وجہ سبزل ءِ گیگاناں کن، بلے سبزل ءِ گیگاناں کت نہ کن۔ او باز مردم کوشش کن ناکو پیزک ءِ نقلاں، بلے ناکو پیزک ءِ نقلاں، ناکو پیزک ءِ شنا کت نہ کن۔ پیزک یک بے تعلیمی بوتا۔ بلے کسے امریکہ و یورپی ملکاں کسے مرد، کسے ہمودا کسے گپٹ رستا۔ او آئی وڑا وجہ آئی ہما رفتاراں کس کت نہ کن۔ تو واجہ۔